دعا برائے ظہور امام زمانہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔ بار الٰہی ذکر پاک قبول فرما۔ سارے بھراں دا فرش عزا وچھایا اپݨی پاک طاہر بارگاہ اچ قبول و منظور فرما۔ بی بی the عزت و عظمت دا واسطہ ای، جتنے مومن چل کے آئے ہن، ہک ہک دا قدم، ہک ہک عبادت شمار فرما۔ مالک سارے بھائی کوں دن دگنی، رات چگنی ترقی عطا فرما۔ بادشاہ حسین دا وݙا ذاکر بݨا۔ مالک بزرگاں دے درجات بلند فرما۔ چاچے دا سایہ سارے سراں تے قائم و دائم فرما۔ پہلی آخری دعا، حجت دوران دا جلدی ظہور فرما۔ اللہ بھانویں میری پاک مرشدزادی دا ویڑھا وس پووے، عالیہ سئیݨ شہزادے علی اکبر کوں منرا بݨاوے۔ مدتاں دیاں ٹریاں ہوئیاں سئیݨی، اللہ بھانویں ہݨ وطناں تے ول آون۔ ایں پاک ویڑھے دی آبادی دی خاطر صلوات ہکا پڑھو اچی آواز نال، اللہم۔ وسدے رہو، آباد رہو۔ بانی ہے۔ سیدزادے پڑھݨا ہا، منت کیتی ہم، تھوڑی جیہاں ٻہہ نہ سنڳدا، طبیعت ایویں اپسیٹ تھئی ودی ہے۔ تے زیادہ دیر پڑھݨا نہیں۔ بزرگ پڑھدے ہوندے ہن جو ول آئی اے۔ میں کوئی انتظار نہیں کیتی۔ جیڑھا لفظ میں آکھے نا، ول آئی اے، میݙا نہیں۔ بسم اللہ دا ثواب ہووے، سلطان الذاکرین ݙاݙے احمد بھائی بھٹی کوں، پڑھدے ہوندے ہن، ول آئی اے۔ ہائے ہائے۔ میں ہزار دفعہ آہدا رہواں، ول آئی اے۔ اچھا، ݙوجھا لفظ آکھو تاں پڑھی ونڄاں، ہے بزرگاں دا۔ بسم اللہ دا ثواب ہووے میݙے بابے مرحوم کوں۔ او آہدے ہوندے ہن، مومنا، کیتا کر سوال جو ولی کون ہے؟ ہائے ہائے۔ او آہدے ہوندے ہن، او جیندی ول آئی ہے، جیں جیندا نہ ولݨا۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ تریجھا لفظ ای، سارے بزرگ چہرے میݙے سامݨے ٻیٹھے ہو۔ بسم اللہ دا ثواب ہووے چاچے حافظ محمد علی خان کوں۔ گھٹ ذاکر ہوندے نے جے۔ او پڑھدے ہوندے ہن، اتھوں جیندی ول آئی اے جتھاں رش ڈھیر ہا۔ ہائے ہائے۔ اتھوں جیندی ولی جتھاں رش ڈھیر ہا۔ چلو، رو تاں پئے ہو سارے۔ چوتھا لفظ ای بزرگاں دا، کنجوسی نہ کراں۔ بھائی جان، بسم اللہ دا ثواب ہووے سید چاچے عاشق حسین شاہ لوٹیاں آلے کوں۔ مالک درجات بلند فرماوے، یقیناً بلند ہن۔ شبیر دے مہر یافتہ ذاکر ہن۔ او پڑھدے ہوندے ہن، جݙاں ول آئے ہن نا، آل محمد دے ویڑھے اچ ترے پھوڑیاں وچھدیاں ہن۔ ہنج تے ہے نصیب دی۔ او پڑھدے ہوندے ہن، ہک ہئی مرداں اچ، ݙو ہن پردہ داراں اچ۔ جیڑھی پردہ داراں اچ، ہک ہئی دھپ تے، ٻئی ہئی چھاں تے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ روݨا پیا یار، چوکھی ڈھل لڳدی ہے غریباں دے رووݨ تے۔ میں نوکر ہاں، پتراں دی حیاتی ہووی۔ ہک ہئی دھپ تے، ہک ہئی چھاں تے۔ اللہ زیادہ تیری ہائے ضرور نکل ویسی۔ او پڑھدے ہوندے ہن، جیڑھی دھپ تے ہئی، اتھ ٻاہندی ہئی صغیر دی اماں۔ جیڑھی چھاں تے ہئی، اتھ ٻاہندیاں ہن غریب دیاں بھیݨیں۔ اللہ تہاݙا بھلا کرے، نوکر ہاں سے۔ اتھ ٻاہندیاں ہن غریب دیاں بھیݨیں۔ ہر کوئی مکاݨ واسطے آوے ہا باقر دے بابے کولوں، میرے بادشاہ دا نوکر ہے، نام زہری اس۔ اے ہک ݙینہہ نہیں، ݙو ݙینہہ نہیں، پورے ترائے مہینے بادشاہ دے بوہے تے آندا رہے، مکاݨ ݙیوے ہا۔ علماں دے درمیان کھڑا، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، بزرگ چہرے ݙیکھ کے میں ڳل شروع کیتی ہے۔ سمجھ آ ڳئی ہوئے تے تیݙی مصلے تے ہاں جی آسی، میݙے حق اچ دعا کر چھوڑیں۔ ترائے مہینے آندا رہیے، مکاݨ ہی ݙیوے ہا، دل اچ کوئی ڳلی سوچ کے آندا ہئی، وت غریب دی حالت ݙیکھے ہا، چپ کر ونڄے ہا۔ ہک ݙینہہ میݙے امام سݙے، زوری، زوری کجھ آکھݨا چاہندے۔ آہدا نہیں۔ ہیں زوری، میکوں غریب سمجھائی؟ میکوں بھراواں مویا سمجھائی؟ آہدے مولا سوچ کے ضرور آناں، تیݙی حالت ݙیہداں، میں آہداں میں ڳل کراں توں مرݨ توں پہلے مر ویسیں۔ غریب آہدے میݙو ݙیکھ، میں ماء بازارے ٹردی ݙٹھی ہے۔ اللہ تیݙا بھلا کرے، اللہ تیݙا، نوکر ہاں، میں ہزار دفعہ آکھاں سیدہ، نوکراں دا وارث۔ میں ماء بازارے ٹردی ݙٹھی ہے۔ میݙو ݙیکھ، ݙس کے آکھݨا چاہندے۔ آہدے مولا، ڳل ایہ سوچ کے آنداں، میݙا پتر ہے جوان۔ ایہ لفظ سݨی اللہ واسطے۔ باقر دے بابے آکھیا، اچھا ٹھیک ہے، زوری آکھݨا کے چاہندے؟ آہدے مولا، جݙاں دا تیݙا اکبر لتھے نا، مدینے والے لوکاں پتراں کوں سہرے پاوݨے چھوڑ ݙتن۔ باقر دا بابا آہدے، تے توں کے آہدیں؟ رو کے آہدا وچ مولا، ایہ ڳل کرینداں، میݙا پتر جوان ہے، تاریخ ݙے، نالے وعدہ کر میݙے پتر دی شادی اچ آسیں۔ ایہ لفظ مکے نہیں، باقر دا بابا ایندا ݙیکھ کے آہدا ٻیٹھے، زوری وت ݙس کے کھڑا آہدا ہے۔ اللہ تہاݙا بھلا کرے، نوکر ہاں، نوکراں دا وارث، ہزار دفعہ آکھاں، نوکر ہاں۔ کے پیا آہدے مولا، پتر جوان ہے، سہرے پاوݨے، شادی دی تاریخ ݙیو، وعدہ ہی فرماؤ جو تساں ضرور آسو۔ باقر دا بابا ݙیکھ کے آہدے، زوری ہݨ میݙو ݙیکھ نا، میں کہیں دیاں شادیاں اچ ونڄݨ دے ݙا دا نہ رہ ڳیا۔ ہائے او میݙا اللہ۔ ایہ لفظ ہے نا، زوری روندا ہویا ٹر پئے۔ اوں دروازے توں گزردا پئے، جتھوں روندا ہویا کوئی نہیں ولا۔ اے روندا ہویا گزرے، امام گھر والے پاسے ٹرے۔ ݙیکھیں میݙے والے پاسے، ہنج مقدر دی ہوندی ہے۔ میݙا غریب امام گھر دا ٹرے، دروازے دے اندر ہے، محافظ امامت سیݨ کھڑی ہے۔ بی بی ݙیکھ کے آہدی ہے، زوری نال کے ڳل کیتی ہے؟ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ کے آکھاں زوری، کیا آکھݨا چاہندا ہے؟ اماں او آہدا ہئی، جݙاں دا تہاݙا اکبر لتھے نا، مدینے اچ لوکاں پتراں کوں سہرے پاوݨے چھوڑ ݙتن۔ اماں او آہدا ہئی، میݙا پتر جوان ہے، تاریخ ݙیو، وعدہ ہی فرماؤ جو میݙے پتر دی شادی اچ آسو۔ سیدزادہ لفظ اوکھے ہن۔ تہاݙی ݙاݙی دی عزت دی قسم ہے، میݙی سیݨ ݙیکھ کے آہدی کھڑی ہے، باقر جیوی تے تیں کے آکھا ہے؟ اماں میں آکھیا، میں ہݨ کہیں دیاں شادیاں اچ ونڄݨ دے ݙا دا نہ بچ ڳیا۔ بی بی رو کے آہدی ہے، میݙو ݙیکھ، میں بتول دی دھی ہاں، ونڄ زوری کوں آکھ ہک وعدہ او کرے، میں سچی ماء دی دھی ہو کے وعدہ کریندی ہاں، میں کلی نہ آساں، 11 پردہ دار ہی آسن۔ اللہ تیݙا بھلا کرے، نوکر ہاں سئیں، نوکر ہاں سئیں، کلی نہ آساں، 11 پردہ دار ہی نال آسن۔ اماں کے آکھݨا ہے؟ بی بی رو کے آہدی ہے، اوکوں ونڄ آکھ، اوکوں پتر دی شادی دی ݙیندی ہاں تاریخ، اوکوں آکھ او کراوے میݙے اکبر دی مجلس۔ ہائے، میں کلی نہ آساں، سچی ماء دی سچی دھی ہاں، 11 پردہ دار ہی میݙے نال آسن۔ او جیڑھے جوان پتراں دے پیو ٻیٹھے ہو، حسین دا چھوٹا جیہاں نوکر ہاں۔ اے جھولی چئی کھڑاں، پتراں دیاں خوشیاں ݙیکھو۔ ذکر دی عزت دی قسم وے، شادی والا ݙینہہ آیا، اوہا تاریخ ہئی، کلا سجاد نہیں آیا، 12 پردہ دار ہی نال آئے۔ ہݨ ݙیکھیں میݙے والے پاسے، ہنج تاں مقدر دی ہے، شریفو قنات لڳی ہوئی ہے، پردہ دار قنات دے اندر ہن، پیو پتر سامݨے آ ٻیٹھے نی۔ حسین دے ذاکر مجلس شروع کیتی ہے۔ جݙاں انہاں لفظاں تے آئے نا جو حسین دا اکبر سوہݨا ہی ٻہوں ہا تے لتھا ہی ٻہوں اوکھا ہے۔ ذکر دی عزت دی قسم ہے، جیڑھے سادات ٻیٹھن، معافی منگ کے لفظ آہداں۔ شریفو قنات تے ہتھ ہے، زوری، زوری، میں ہزار دفعہ آہدا رہواں۔ قنات تے ہتھ ہے، زوری، جی ذاکر کوں آکھ مجلس بند کر ݙے۔ ایہ لفظ سݨی میݙے اللہ واسطے، مصلے تے تیݙی ہنج آسی۔ شریفو زوری ذاکر کوں آکھے مجلس بند کر یا باقر دا بابا تلیاں ٹیک کے اٹھائے۔ زوری مجلس کیوں بند کرائی وی؟ آہدے مولا، پردہ داراں آکھے مجلس بند کر، جو ترائے پردہ دار غش کر ڳئن۔ باقر دا بابا آہدے، زوری پتہ ہیوی او کون ہن؟ آہدے مولا، میں تاں نہیں ڄاݨدا، میکوں میݙی گھر آلی آکھا ہے۔ رووݨا ای، سر چا ݙیکھی میݙے آلے پاسے۔ غریب رو کے آہدے، زوری سݨ، ہک او ہے جیڑھی 18 سال برقعے اچ پلیندی رہی۔ اللہ تیݙا بھلا کرے۔ ماتم سوہݨا لڳدے، نوکر ہاں سئیں ہزار دفعہ۔ ہک او ہے جیڑھی 18 سال برقعے اچ پلیندی۔ ٻئی او ہے جیڑھی 18 سال سکدی رہی ہے، کݙاں تاں اکبر ای میکوں ماء سݙیسی۔ رووݨا ای تاں سر چا ݙیکھ میݙے آلے پاسے۔ میݙا امام آہدے، زوری سݨ، تریجھی او ہے جیڑھی پیراں دے نشاناں تے منہ رکھ کے جیندی رہ ڳئی۔ اللہ تیݙا بھلا کرے، وسدا رہیں یار۔ سوہݨا رو ٻیٹھ، ہک لفظ ٻیا تے ہک ویݨ۔ ہائے ہائے۔ بزرگ ایویں پڑھدے ہن جو مدینے دا حاکم ہووے، جݙاں ٹرا ہئی او حاکم ہا جیں بابے توں بیعت منگی ہس۔ جݙاں واپس ولے او نہیں، اس توں وݙا بے غیرت حکمران ہئی مدینے دا۔ بے شمار دی لعنت ہے۔ عزت شبیر دی قسم ہے، جتنا انہاں دے ݙکھ سݨ کے رووݨ دا ثواب ہے، اوہو جتنا انہاں دے دشمناں تے لعنت کرݨ دا ثواب ہے۔ ذاکر دی مجلس کہیں نہیں ویندی رہندی۔ ہک کمینہ ٻیٹھے تخت تے، سامݨے رعایا ٻیٹھی ہے، کتے دا ٻچہ ݙیکھ کے آہدے، میں سݨے سجاد وطن تے ہے۔ ہائے ہائے، سیدو معافی ݙیوائے۔ آہدے ہا سجاد وطن تے، کتے دا ٻچہ ݙیکھ کے آہدے، حکومت ہی ساݙی تے سید ہی وطن تے۔ ہائے ہائے، کیا کرݨا چاہیے؟ ݙیکھائے میں ویݨ دے قریب آ ڳیا۔ کیا کرݨا چاہیے؟ ݙیکھو نا ݙینہہ اچا کھڑے۔ ہاں۔ آہدے چاہندا اے ہاں، جݙاں ݙینہہ لہہ ونڄے نا، ونڄ کے سجاد کوں لٹی گھنائے، وطن توں ٹور چھڑائے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ شریفو، ایندے سپاہیاں چوں، بزرگ ایویں پڑھدے ہن، ایندے سپاہیاں چوں ہک سپاہی ہے جیڑھا اندرونی سجاد دی محبت رکھدا ہے۔ گھر نہیں ڳیا، سدھا امام دے بوہے تے ہے۔ لفظ ݙکھے جئے آ ڳن، میݙا وطن ہے، میݙا گھر ہے، بزرگاں توں دعا گھنݨی ہے۔ سادات غیر سادات۔ دروازے تے ہے، کنڈی ہلائی اس۔ اے سچاں دا ممبر ہے۔ میں آہدا ہونداں امام او ہوندے جیڑھا ہر آوݨ والے حالات توں واقف ہووے۔ ایویں ہے نا سئیں؟ ہر حالات توں واقف ہووے۔ او بسم اللہ۔ ہر حالات توں میݙے ݙیکھ سو واقف ہووے۔ ایں کنڈی ہلائی ہے، باقر دا بابا مصلے تے رت اڳے روندا ٻیٹھا ہئی، وت رت دے چکے ودھ پئن۔ دروازے تے آئے، سلام علیک سلام۔ کیویں آئے؟ ایہ لفظ سݨی اللہ واسطے۔ کیویں آئے؟ ݙیکھ کے آہدے مولا ݙسݨ آیاں جو وت نانے دی امت لٹݨ پئی آندی۔ او سیدو میکوں معافی ݙیو، جݙاں آکھیس نا لٹݨ پئی آندی، باقر دا بابا آہدے او جو لٹݨ پئے آندن تے میکوں ݙس میں کینوں ونڄݨا ہے؟ ہائے، ہائے او میݙا اللہ، نوکر ہاں سئیں، او جو لٹݨ پئے آندے ہن، میں نوکر ہاں زوار صاحب، او جو لٹݨ پئے آندے ہن، میکوں ݙس میں کینوں ونڄݨا ہے؟ آہدے مولا پھردا ایہو کجھ ہیں، ݙس سڳدا ہیں۔ باقر دا بابا رو کے آہدے، توں ٹر ونڄ، بے وقت گھر چھوڑنا کوئی آسان بات نہیں۔ میں اس تے کوئی تجویز سوچیندا۔ اے ٹر ڳئے، باقر دا بابا حویلی دے اندر آئے۔ سوچیندا آندے، ڈھیر گھراں دی اے ہکا حویلی، ہک ہک بوہے تے ونڄاں دیر ہو ویسی تے متاں نانے دی امت لٹݨ آ ونڄے۔ باقر دا بابا سوچیندا آندے، آہدا آندے، کوئی ایہو جیہاں ݙکھا بھرا ویݨ کراں نا۔ ݙیکھاں میݙے آلے پاسے جو سارے پردہ دار میݙے کول آ ونڄن۔ ہک ڳل کر کے تے تھی ویݨ کریں نا۔ وسدیاں جائیں دے لوگ ٻیٹھے ہو۔ اللہ واسطے مجلس چوں ذہن ہٹا کے اپݨے وسدے گھراں دو گھن ونڄائے جو مغرب عشاء ویلے ہر گھر دا منظر کیڑا ہوندے۔ ذکر دی عزت دی قسم ہے، کوئی مستور اٹا خمیر پئی کریندی ہوندی ہے، کوئی مستور ٻچیاں کوں ݙودھ پئی ݙیندی ہوندی ہے۔ ایہو ویلا ہے جیلے سجاد ویڑھے دی ادھ چا کھڑا ہے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے ہکل مار کے آہدے، او میݙے شام دے لٹے ہوئے پردہ دار۔ میکوں ذکر دی عزت دی قسم ہے، کوئی مستور اٹا خمیر پئی کریندی ہے تاں ہتھ دھووݨے بھل ڳئے۔ کوئی ٻچیاں کوں ݙودھ پئی ݙیندی ہے تاں ٻچے زمین تے جھݨ ڳئے۔ سجاد دے کول آ کے آہدن، ایݙا ݙکھا بھرا ویݨ جو کیتے ای، ݙسا وت کوئی نواں ظلم ہے؟ اللہ بھلا کری، اللہ بھلا کری۔ سارے رل کے، رل کے مکاݨ ݙیو نا۔ ہا پردہ دار، او وت نانے دی امت لٹݨ پئی آندی۔ جݙاں آکھے نا لٹݨ پئی آندی، درجات بلند ہوون۔ میݙے بابے مرحوم دے اتھے ہک لفظ آہدے ہن، میکوں ٻہوں پسند ہے۔ اور ایں توں وݙا غربت، سجاد دی غربت دا لفظ ہی کونے وے۔ جݙاں پردہ داراں کوں آکھیس نا، ہا جو نانے دی امت لٹݨ پئی آندی۔ سارے پردہ دار کول آ کے آہدن، سجاد، اے ݙسا او جو لٹݨ پئے آندن، تے اساں کن ونڄݨا ہے؟ رووݨا ای تے سر چا ݙیکھ میݙے آلے پاسے۔ باقر دے بابے ایویں ہر پردہ دار دے سامݨے ہتھ جوڑن۔ رو کے آہدے کھڑے، پردہ دارو، جن کہیں دا منہ آوے، اݙائیں ٹر ونڄو، میں ݙاڈھا غریب ہاں۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ نوکر ہاں، لفظ تاں ایہو ہئی۔ جیندا جن منہ آوے، اݙائیں ٹر ونڄو، میں ݙاڈھا غریب ہاں۔ ہک پردہ دار اڳاں ودھی ہے، سجاد کلی ناں، ݙو دھیاں نال ہمی، پردہ دار ہاں، سیدزادیاں، کن ونڄاں؟ غریب آہدے، توں ہندوستان لڳی ونڄ۔ ٻئی پردہ دار اڳاں ودھی ہے، سیدو میکوں معافی ݙیوائے، لفظ اوکھا جیہاں ہے۔ کہیں دا دل ݙکھے تاں معاف کر چھوڑائے۔ ٻئی پردہ دار اڳاں ودھی ہے، سجاد، سیدزادیاں، پردہ دار ہاں، کلی ناں، ݙو دھیاں نال ہمی، ہک چھوٹا جیہاں پتر ہی ہے۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ کلی ناں، سجاد آکھے توں جنگل دو ٹر ونڄ۔ ایہا بی بی ٹردی پئی ہے، ایہا خیال آیس، واپس ولی ہے، رت بھری ݙاڑھی چم کے آہدی کھڑی ہے، شالا رت سک ونڄی۔ اے ݙسا ایویں اڄڑا رہسیں یا کݙاہیں وس پوسیں؟ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ، حسرت ہوئی علی دیاں نونہاں دھیاں دی۔ سجاد آکھے، میں نوکر ہاں، ایویں اڄڑا رہسیں یا کݙاہیں وس پوسیں؟ غریب آکھے، جݙاں چاچے مختار دی شئی سݨائے وطن تے ول آوائے۔ بس شریفو ٹر ڳئی ایہا بی بی۔ 4 سال جنگل گزار ٻیٹھی۔ ہک ڳل دا جواب تے ہکو ویݨ۔ اللہ واسطے میکوں ٻول کے جواب ݙیوے، جیڑھی بی بی 4 سال جنگل ٻیٹھی رہیاں ہن، او کھاندیاں کتھوں ہن؟ ہیں؟ سیدو معافی ݙیوائے، او پیندیاں کتھوں ہن؟ بزرگ ایویں پڑھدے ہوندے ہن، درختاں دے پتے کھا کے بیبیاں زندگی گزاری ہے۔ رو سنگی تے ݙیکھ میݙے آلے پاسے، بارش آوے ہا تاں پاݨی پیندیاں ہن۔ جݙاں ہی آوے ہا۔ ݙوجھی ڳل دا جواب، جیڑھی بی بی 4 سال، بزرگ ایویں پڑھدے ہن بھئی 4 سال جیڑھی بی بی جنگل گزار ٻہے، اے ݙساؤ اوندی چادر بچ ڳئی ہوسی؟ میں تاں ایویں پڑھدا ہونداں، خاک شفا دیاں چادراں ہن سراں تے۔ 4 سال گزر ڳئن۔ ماء ٻیٹھی ہے، میں ویݨ پیا کرینداں۔ ماء ٻیٹھی ہے، سامݨے پتر ٻیٹھے۔ ترے دفعہ ماء دے چہرے دو تر تر کے ݙٹھس۔ بی بی آہدی ہے، میݙا جو ݙیہدے میں کجھ پھردی ہاں؟ آہدے، اماں منگدا تاں کجھ نہ ہا۔ ݙیکھ کے آہدے، اماں اساں ایویں اڄڑا رہݨے یا کݙاہیں وس پوسوں؟ ہائے ہائے۔ بی بی آہدی ہے، ٹرے ہاسے نا جݙاں توں چھوٹا ہاویں۔ میں پچھا ہئی سجاد توں، میکوں آہدا ہئی جݙاں چاچے مختار دی شئی سݨائے وطن تے ول آوائے۔ 4 سالاں دا سید ݙیکھ کے آہدے، اماں تے اساں تاں جنگل ٻیٹھے ہیں۔ بی بی آہدی ہے، ٻیا کجھ نہ ڄاݨدی، اتنا ڄاݨدی ہیں، جنگل دے ٻاہروں راہ ہے جیڑھا سدھا کوفہ توں مدینے ویندا ہے۔ اڄ او راہ تے ونڄ ٻہہ، کوئی آوے نا، اوندے کولوں پچھیں جو کوفے تخت تے کون ہے۔ معافی ݙیواہے، آخری لفظ تے ویݨ پیا کرینداں۔ 4 سالاں دا سید ٹرے، جھولی بݨائی اس۔ درختاں دے پتے کھو کھو کے جھولی اچ پیندا آندے۔ راہ تے آ ٻیٹھے، ٻہوں دیر انتظار کیتی اس، خیال اس آیا کوئی نہیں، یا بھیݨیں بکھیاں ٻیٹھیاں ہوسن۔ ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ بھیݨیں بکھیاں ٻیٹھیاں ہوسن۔ سید ارادہ کیتے میں ٹر ونڄاں، یا راہ توں دھوڑ اٹھدی ہوئی نظر آئی اس۔ بزرگ دعا منگدے ہوندے ہن جو دعا منگی کرو، رب ݙریاں کوں نہ ݙراوے۔ مختار دا سپاہی ہے، ݙیکھݨا میݙے آلے پاسے، سر کٹ کے مدینے گھدی ویندے۔ آؤ بسم اللہ، کوئی سر گھوڑے دی گردن نال، کوئی رکاباں نال۔ پہلے تاں سید کھڑا رہیے، جݙاں سپاہی نزدیک آئے نا، کھڑ نہیں سنگا۔ جنگل دو بھڄ پئے، سپاہی آہدے مر ڳیا، ایہو ݙینہہ نہ ݙیکھاں، میں ٻچے کوں بھڄدا ݙٹھا ہے، میں پچھوں گھوڑا بھڄائے۔ اللہ تیݙا بھلا کرے، ہݨ رووݨا وی ضرور رو پوویں۔ نوکر آں سئیں۔ آہدے میں ٻچے کوں بھڄدا ݙٹھا ہے، نوکر آں سیدزادہ، میں پچھوں گھوڑا بھڄائے۔ آہدے کے تئیں بھڄیا ہے؟ جنگل دا رلا ہویا ہئی، میں گھوڑے تے سوار آیم۔ نویں قدم تے ونڄ کے ڄݨ پائی دا جھنڈا مدینے چھوڑیے، میں اتوں آ کے جھکاں۔ میݙا جھکݨا یا کمبدے ہوئے ہتھ ٻنھ کے آہدے، چاچا وو، میکوں ماریں نہیں، میں ݙاڈھا غریب ہاں۔ جی کراں، جی کراں، سارے رل کے مکان نوکر آ سئیں۔ چاچا وو، میکوں ماریں نہیں، میں ݙاڈھا غریب ہاں۔ سپاہی کول آئے، قدماں تے ہتھ لا کے آہدا ٻیٹھے، ٻچہ ݙسا کون ہے؟ آہدے، چاچا میں شریف ہاں۔ آہدے، شریف کہیں ذات دا ناں نہیں۔ آہدے، چاچا جیکوں ذات ݙسیندے او تماچے مریندا ہے۔ او ویلے سپاہی دا متھا قدماں اچ آ لڳے، آہدے، ݙس نہیں، سمجھ ڳیا بتول دا لال۔ جی کراں، جی کراں، نوکراں سیدزادہ۔ آہدے، ݙس نہیں، سمجھ ڳیا بتول دا لال۔ آہدے، ہا چاچا سیدہ، ختم میری نوکری۔ آہدے، رل نہیں، وس پئی ہیں۔ آہدے، کیویں چاچا؟ آہدے، مختار دی شاہی آ، زین چڑھ آ، تیکوں مدینے گھن ڄلاں۔ او ویلے رو کے آہدے، چاچا نہ روا، میݙی مجبوری ہے۔ سپاہی آہدے، کوئی سنگتی ہے تاں گھن آ۔ آہدے، چاچا میݙے نال میݙیاں بھیݨیں ہن۔ ہائے او میݙا اللہ، رووݨ نہیں آندا۔ آہدے، چاچا، نوکر آ سئیں، آہدے، چاچا نہ روا، میݙی مجبوری ہے۔ سپاہی آہدے، کوئی سنگتی ہے تاں گھن آ۔ آہدے، چاچا میݙے نال میݙیاں ݙو بھیݨیں ہن، میݙے نال میݙی درداں ماری امڑی ہے۔ سپاہی آہدے، میں سر کھول گھندا۔ آہدے، توں واڳ پکڑ، توں ماء تے بھیݨیں کوں سوار کر۔ سپاہی آہدے، میں ترے ترے میل اڳوں بھڄدا ڄلساں، او پردے دی آواز ݙیندا ڄلساں۔ آہدے، چاچا نہ روا، چوتھا سال اے جنگلاں اچ رلدے۔ آہدے، چاچا میݙی ماء دی چادر کوئی نہیں۔ آہدے، چاچا میݙیاں بھیݨیں دے برقعے کوئی نہیں۔ او میکوں ذکر دی عزت دی قسم ہے، سپاہی ݙٹھا ہے تاں کوئی ڳنڈھڑی نظر آئی ہے۔ آہدے، ٻچہ ڳنڈھڑی کی؟ آہدے، چاچا جݙاں بکھ لڳدی ہے ماء۔